Bonjour. Un café. Transformation chimique de l'amidon. إن شاء الله بتكون هيدي آخر فيديو عن هيدي هالأكتيفيتي. وصلنا على 6e partie de l'exercice اللي هي analyser les résultats de l'expérience. بدي حلل، لازم أحط l'expérience قدامي avec le résultat. pour analyser لازم نتبع هيدي هالخطوات. أول شي indiquer où est le résultat. تاني شغلة indiquer où est le condition. donc هلا بدنا نحدد شو هي résultat مع ال OIOD لأنه احنا في عنا deux résultats. بالتيوب A quel est le résultat brun orangé. عندي لون brun orangé. بينما بالتيوب B في عندي أنا لون شو هو هاللون؟ عندي bleu foncé. حددت أنا هلا résultat. maintenant بدي أنا أحدد الكونديسيون اللي عندي إياهن. شو عندي أنا كونديسيون؟ بالتيوب A عندي présence de emploi d'amidon مع un peu de salive fraîche. شو عندي كونديسيون بالتيوب B؟ عندي كونديسيون اللي هو الامبوا d'amidon. ولازم أحرص على وجود الفاريابل بالكونديسيون تاعتي أنا عم أحكي. شو هو الفاريابل؟ شو هو العنصر المتغير؟ شو هو لو فاكتور فاريابل؟ واضحة. هون emploi d'amidon، هون emploi d'amidon. donc le facteur variable c'est qui؟ voilà, c'est la salive fraîche. maintenant pour écrire le résultat بدكم تنتبهوا لي كتير منيح لأنه بتنكتب دايما بهيدي هالطريقة. أول شي إذن avec l'OIOD شو في عندي؟ on obtient une coloration brune orangée dans le tube A qui contient de l'emploi d'amidon et un peu de la salive fraîche. لاحظتوا؟ je répète. on obtient une coloration brune orangée بالتube A يلي هو qui contient emploi d'amidon مع un peu de salive fraîche. أنا عم بنقل نقل résultat condition résultat condition. خلصنا من التيوب A. هلا بدي انتقل أنا على تيوب B. بدي أقول الريزولتا dans le tube B بس بدي أعمل صلة وصل يلي هي par contre. par contre on obtient une coloration bleu foncé dans le tube B qui contient de l'emploi d'amidon seulement. Regardez. إذن on obtient une coloration bleu foncé dans le tube B. بدي ارجع على الكونديسيون. que contient le tube B? qui contient l'emploi d'amidon بس seulement. d'accord؟ ما في أسهل منها. donc analyse بدي أحط أنا شو قدامي. فكمان تنتأكد من هالانفورماسيون بدي أحكي هلا le résultat avec le test de Fehling. oui؟ شو عندي أنا هلا résultat avec le test de Fehling؟ يلا. بالتيوب A في عندي une coloration rouge brique. بالتيوب B في عندي coloration bleu. oui؟ كيف بدنا نكتب الريبونس؟ regardez. on obtient une coloration rouge brique dans le tube A. par contre on obtient une coloration bleue dans le tube B. لاحظتوا شغلة؟ أنا هون هالمرة ما سكرت الكونديسيون بس قلت الريزولتا ما رجعت على الكونديسيون. ليه؟ لأنه أنا ديجا ذكرتهم avec l'OIOD. donc أنا بكفي أسكر الكونديسيون مرة واحدة. d'accord؟ هيدا هو الأناليز. وفيرب أناليزي دايما بيجي وما بدي غلط فيه. دايما il faut suivre les étapes. إذن أول شي indiquer le résultat بيرجع relier le résultat avec le condition. بدي انتقل على تيوب تاني بدي ضيف أنا par contre. بقول الريزولتا et je relie avec le condition أو avec le variable. d'accord؟ بتمنى أن يكون هيدا الشي مفهوم. ننتقل هلا على نوت يلي هي البارتي 7. indiquer que montre le résultat à la fin de l'expérience. قال قولوا لي عشو بدلني هالريزولتا بنهاية الإكسبيرينس. وأنا ليك الريزولتا بعدها مثل ما هي من هيديك. عندي أنا هون تيوب A في عندي كولوراسيون برون أورانجي مع OIOD وعندي بلو فونسي مع الOIOD. طب هيدي هالريزولتا أنا على شو بدلني؟ regardez. Le test à l'OIOD montre l'absence de l'amidon dans le tube A mais sa présence dans le tube B. لاحظتوا شو عطتني؟ إذن OIOD عطتني برون أورانجي. أنا هون بدي استعمل أنا اللي ذاكرته. أي
أي متى OEOD بيعطيني كولوراسيون برون أورانجي؟ لما بدلني على شو؟ على الابسانس دو l'amidon. طب ما وينه الأميدون؟ ما أنا حطيت فيه أميدون، وين راحوا؟ اختفوا، disparaît. وي؟ بس أنا شو عندي بالتيوب بي؟ إنه في عندي أنا présence de l'amidon dans le tube بعده موجود. داكور؟ طيب نيجي هلا نحن على الريزولتا تاعت التست دو ثهلينج. على شو بدلني أنا الريزولتا تاع التست دو ثهلينج؟ إنه هي montre la présence de sucre dans le tube A et l'absence de sucre dans le tube B. أنا أي متى ثهلينج بيعطيني روج بريك؟ لما بيكون في عندي présence de sucre. طب ما أنا ما كان عندي سكر من الأساس، أنا شو حاطة بالتيوب A؟ أنا حاطة فيه un poids d'amidon. هال un poids d'amidon اختفى من التيوب A، بس لشو صار؟ صار شو؟ سكر. دونك هو اختفى الأميدون، شو إجا محله؟ سكر. انتبهتوا كيف؟ بينما بالتيوب B ما صار شي، بعده أميدون. طب أنا هوني qu'est-ce que je peux conclure؟ On peut conclure إنه هالأميدون يلي موجود بالتيوب A تحول لسكر. أنا حطيت أميدون، هالأميدون لشو تحول؟ إلى سكر. شو عرفني إنه سكر؟ لأنه avec le test de Thehling شو عطاني؟ une coloration rouge brique. شو قلت؟ sous l'action de la salive. ليش؟ طب ما تحول بالبي، بي بعده مثل ما هو، il n'y a pas de sucre، بس تحول بالآ تحت تأثير مين؟ هالساليف يلي هو شو في بقلب الساليف؟ في بقلبه أميلاز ساليفير. داكور؟ نيجي هلا على بارتي من الكيستيون يلي هي شيماتيزي لا ترانسفورماسيون دو l'amidon. شيماتيزي يعني بدي ارسم لهم انا رسمة الأميدون، كيف تحول هالأميدون لمالتوز. ريغاردي هيدي عندكم اياها بالكتاب. في عندي انا اكيد ما بنسى احط لها تيتر للرسمة، دايما بدي احط انا تيتر. شو عندي انا هون بهالرسمة؟ ريغاردي عندي أميدون حطيت له ساليف، لشو تحول لمالتوز. ذاكرينهم أميدون يلي هي اللونج شين دو جلوكوز، بينما المالتوز هي شو عبارة عن يلي هن السكر دوبل أو دي سكريد. داكور؟ تشوف أنا إذا أنتو هلأ فهمتوا طيب عندكم دوفوار يلي هو analyser les résultats de l'expérience تاعت الدوكيمون اف والدوكيمون جي بالباج 23، وحطيت لكم الصورة إذا ما عرفتوا تلاقوه بالكتاب، وإذا ما معكم الكتاب فيكم لايكوا هون موجود dans le فيديو. داكور؟ يلا بون ترافاي وباي باي. إذا لقيتوا أي صعوبة ما تنسوا تحكوني. يلا باي باي.